کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست محمد فیضان، تساں میرے یوٹیوب چینل تے اوچ ولاگر تے میرے نال میرا پیارا بھائی شیان تے اے ہن ساݙے پیارے دوست احسن بھائی۔ احسن بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے۔ الحمدللہ۔ سفر کیویں گزرے سئیں؟ الحمدللہ جی، حال ٹھیک ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں اڄ تاں بڑی خوشی دی ڳالھ ہے کہ آپاں ملݨ ویندے پئے ملک یوسف صاحب کوں۔ ہاں، اے کیڑھی ڳالھ ہے؟ تہاݙے نال ہی ویندے پئے، تاں سب گھن تے ونڄݨ کوئی ہے کائنا ٻیا۔ صحیح، ݙٹھے۔ انشاءاللہ کوں ملسوں ملک یوسف صاحب کوں تے انہاں دی ٹیم کوں، اتھاں جلدی ملݨے تے او تہاکوں وی ݙکھیسوں، ساݙی ویڈیو نال جڑے رہو۔ اور رستے ٻئے دوست احباب ہن، انہیں کوں چاوݨے۔ او چل ٹول پلازہ ڄلسوں تلے احسن بھائی۔ آپاں بائی روڈ تے چلو۔ ٹھیک ہے، بائی روڈ ڄلدے پئے ہیں انشاءاللہ نوشہرہ دی طرف۔ تے ساݙی ویڈیو پوری ݙیکھ رہے اینڈ تک۔ ہݨ تاں ویور تے ݙیکھو ماشاءاللہ سارے دوست وی آ ڳئے۔ السلام علیکم، تہاݙا ناں کیا ہے سئیں؟ میرا ناں عبداللہ۔ عبداللہ بھائی۔ تے مرشد پاک ہے، مرشد سئیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ شکر اللہ دا۔ تہاݙی انتظار کریا تے اساں کہتے ہݨ ویندے پئے تے مرشد ہوراں کوں چاوݨے تے ولا ویندے پئے۔ تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ میرا ناں بابا جی۔ بابا جی، بابا جی ذرا اپݨا فیس ݙکھاؤ سارے ویورز بھائی۔ جی ہو، جی ہو، جی ہو۔ تے موسم وی وی آئی پی بݨ ڳئے۔ ماشاءاللہ ویور، ہݨ اساں جھانگڑے پہنچ ڳئے سے۔ تاں اے چیک کرو، احسن بھائی گاڑی ڈرائیو کرݨے ٻیٹھے ہن۔ احسن بھائی ڈرائیو کر تے کیویں لڳدا پئے؟ واہ سئیں واہ۔ تساں ڈرائیو کیتے ہوئے موسم خود وی آئی پی بݨ ڳئے، ٻہوں ٻہوں ہی وی آئی پی موسم بݨ ڳئے۔ واہ سئیں واہ۔ ہݨ انشاءاللہ جیڑھے پڄسوں ہی نا مرشد سئیں۔ بالکل، بالکل۔ جیڑھے پڄدے پئے انشاءاللہ ملک یوسف صاحب دی ٹیم کوں، ملک یوسف صاحب کوں تک ملویسوں تے سارے، سارے انٹرویو ملویسوں، پوری ٹیم۔ ٹھیک ہے سئیں۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال جڑے رہو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کرو۔ انشاءاللہ تہاکوں ملدوں تے۔ مرشد سئیں قدم ٻاہر رکھے ہوئے، ماشاءاللہ جھوڑ بھر ڳئے ٻاہر۔ سئیں جی، آ ݙٹھا تاں اے والا ماحول ہے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ ماشاءاللہ موسم کمال بݨ ڳیا۔ موسم کمال ہے۔ احسن بھائی میں فون تے، میں فون کیتا، میں احسن بھائی کوں، میں کہا ڄلوں۔ جی ہاں، احسن بھائی دا محبت ہے، سئیں، احسن بھائی دا محبت ہے۔ ٻاہروں تاں آکھدے دھپ ہے۔ احسن بھائی دا محبت ہے۔ ماشاءاللہ محبت ہے تے میرے پہ۔ جی ہاں۔ اے عبداللہ بھائی دا محبت ہے، بابا۔ جی ہاں، جی ہاں۔ اے سردار تے سئیں۔ ماشاءاللہ سئیں دے قدم لڳن تے چیک کرو موسم ہی وی آئی پی بݨ ڳئے۔ ولاگ ہی ٻاہر ویسی۔ جی ہاں، انشاءاللہ سئیں۔ تاں ویورز ہݨ ماشاءاللہ نوشہرہ دے شہر پڄے ہیں، ایویں مرشد سئیں؟ جی ہاں سئیں، بالکل۔ نوشہرہ پڄے ہیں، انشاءاللہ ہݨ پڄݨ والے ہیں، ملک یوسف صاحب کوں فون کرݨے پئے شاید، لوکیشن پچھدے پئے بھائی کیڑھی جا تے۔ ہݨ ملاقات کرویندے سئیں تہاݙی۔ ٹھیک ہے سئیں۔ بابا سئیں تساں سݨاؤ۔ الحمدللہ۔ ٹھیک ہو؟ مزے دا سفر گزرے؟ الحمدللہ۔ پھر احسن بھائی تساں سݨاؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ ویور صاحب والی بات دا ماحول ݙکھاواں ہے، چیک کرو۔ نوشہرہ دا یعنی کہ شہر پڄݨ والے ہیں۔ تاں اے حالی کوئی سفر ساݙا تھوڑا جیہا لاندے، انشاءاللہ پڄ ویسوں، تہاکوں پوری ویڈیو ݙکھیسوں۔ میری ڳالھ سݨی، او جیڑھا ویڈیو بݨیندے، نہیں بݨیندے؟ ہاں، اے پچھوں ہوٹل ریسٹ ہاؤس رکھݨے والا۔ بھائی یار، آپ کو ہے، کو ہے۔ اے کھنڈا وی ہوئی نے ٹپڑے دے۔ انشاءاللہ میری ویڈیو نال جڑے رہو۔ تہاکوں ویڈیو پوری ݙکھیسوں تے ساݙی ویڈیو کوں لائک کرݨے تے چینل کوں سبسکرائب کرݨے۔ تہاݙے واسطے میں ویڈیو بݨینا چنڳے چنڳے۔ ماشاءاللہ، اے ݙیکھو ہݨ ملک یوسف صاحب ہݨ دے علاقے پہنچ ڳئے ہیں تے انہاں دا ہݨ ڈیرہ وی آوݨ لڳے نے مرشد سئیں۔ جی ہاں سئیں، سارے دی ملاقات کرویسوں جو۔ ٹھیک ہے سئیں، ہݨ سارے ٹیم۔ اچھا، جی ہاں، ساری ٹیم ہوسی۔ جی ہاں، ساری ٹیم نال ملاقات کرویسوں۔ بس ٹھیک ہے۔ تو ویڈیو ݙیکھو تے ویڈیو کوں لائک we کرو تے ویڈیو ݙیکھݨی پوری ہے۔ ہݨ ویندے پئے ہیں۔ ماشاءاللہ صرف 5 منٹ دا سفر رہ چکے تے ول ول تہاݙی ملاقات کرویندوں۔ تو ویورز ماشاءاللہ ہݨ سفر کوئی ختم تھی چکے۔ ہݨ اے ݙیکھو، اے پڄے ہیں، سݙے پئے اس ماحول ٻاہروں دا۔ موسم ہی کافی وی آئی پی بݨا کرے۔ ماشاءاللہ یار، پڄے ہیں، چیک کرو۔ ملک یوسف صاحب دا ڈیرہ ہے، تے ہݨ پڄے ہیں، ایویں نا سئیں؟ جی، اسی پڄے ہیں، ایہو ڈیرہ سی، ملاقات۔ ماشاءاللہ، آ ڳئے ہݨ۔ فون کر آسی نا۔ ملدے پئے ہیں سئیں، سب دوست احباب اکٹھے ہیں۔ پتہ نہیں۔ آ ڳئے ہیں سئیں ملک یوسف صاحب ہوݨ دے ڈیرے دے اُتے۔ تاں ہݨ تاں ملویندوں ملک یوسف صاحب ہوݨیں کوں، تاں ملاقات تھیندی ہے۔ بسم اللہ الرحمن۔ او لاک لڳا تے ڳئے۔ نہ، کھولو چا۔ اوکے۔ ماشاءاللہ سئیں ملک یوسف صاحب ہوݨ دے ڈیرے دے اُتے آ ڳئے ہیں۔ اے چیک کرو ملک یوسف صاحب اُتے کھڑے ہیں۔ بابا سئیں گرمی بڑی ہے، ہاں؟ بالکل۔ موسم وی وی آئی پی بڑا کھڑے۔ جی ہاں۔ ڄلدے پئے ہیں، ماشاءاللہ ساری ٹیم ٻیٹھی ہوندی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ الحمدللہ، او بھی چھوٹے۔ ماشاءاللہ۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ احسن بھائی سݨاؤ۔ الحمدللہ۔ اوکے ہے ماحول۔ بہت دوں۔ بس کرسی تاں کر اڳوں۔ ہاں، بس ایویں گزارا نہیں، اپݨے شوقیہ طور تے کیتی تھی۔ اے مل ڳئی ساݙی ٹیم دے دوستو، ماشاءاللہ، اے اپݨے بھائی ہن۔ ٻیا سئیں، بابا سئیں، کیا ہے ماحول ہے؟ ہݨ مل ڳئی سر، ہم سے انشاءاللہ تک انہیں کوئی ملویسوں۔ اے ساݙے بھائی ٻیٹھے ہن، انہیں کوئی تک ملوائے سے۔ ہاں شان، مزہ آئے؟ چلو، چلو، ٹھیک ہے۔ ملک یوسف تاں اُتے ٻیٹھے ہن، ہالی ہݨ آ ویندن ول تک انہیں کوئی ملوینوں۔ واپسی ول ونڄو۔ آ ڳئے سئیں ملک یوسف صاحب۔ ہݨ انہیں کوئی ملدوں۔ 8749۔ السلام علیکم ملک صاحب۔ ٹھیک ہے۔ شکر اللہ کا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ سݨائے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ بہت صحیح۔ بیان میں تھے کہ گپ شپ لینوں، مطلب یوسف صاحب دے گانے سݨدوں ول تہاکوں سݨینوں۔ ہاں سر، فل کیتی وجہ سے اساں آکھیا تے والا تے ویورز چیک کرو، ماشاءاللہ، اے ڈیرہ ملک یوسف، اے ملک صاحب دا ڈیرہ۔ اے سارے دوست احباب ٻیٹھے ہوئے ہن۔ ملک صاحب نال ملو۔ گھنو، پچھے سئیں۔ ہاں، اے تے کݙے ڳئے باقی عرفان ہوݨی، عامر ہوݨی، اساں تاں ملݨ آئے ہوندے ہن۔ ماشاءاللہ، نیو گاڑی گھدے نے تے ہݨ ہک سٹارٹ کر وڑ کریندے پن۔ تے سارے دوست احباب ماشاءاللہ تے کھڑن۔ تساں وی ݙے کجھ، ساکوں کجھ ݙے، ساݙی ویڈیو چ کجھ شامل تھیو تساں وی۔ کو تہاݙا ناں کیا سئیں؟ اساں شامل ہیں تہاݙی ویڈیو۔ تہاݙا ناں کیا سئیں؟ اچھا۔ سدھا ناں ݙسو۔ صحیح، صحیح۔ سدھا ناں مرتضیٰ بھائی۔ مرتضیٰ بھائی، بھائی، ہاں۔ بھائی مشہور ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ ملک یوسف صاحب سئیں ڳئے ہن تے انہاں دی ٹیم وی ساری ہے، باقی ہک بندہ رہ ڳیا، او چاچا۔ چاچا آوے، ول چاچے کوں تہاکوں ملوینوں سئیں۔ چاچے نال وی تہاکوں گپ شپ لوینوں۔ اے ملک یوسف صاحب انہاں دی ٹیم دے ٻئے وی بھائی آ ڳئے ہن۔ چاچا کتھے؟ چاچا کہیں نہیں آیا؟ چاچا وی ہݨ آ ویندے۔ السلام علیکم۔ ٹھیک ہے سئیں۔ کار دے مبارکاں تھی ڳئے سئیں۔ ہاں شیان، مل ڳئی؟ اوکے، ماحول بݨ ڳئے۔ جی ہاں سئیں۔ سپیتے ہوئے؟ بھا مر ڳئی۔ ہݨ کولڈ ڈرنک پینے پئے ہیں، چاچا آمنا پئے، انشاءاللہ تہاکوں چاچے نال ملاقات کروینوں۔ تے باقی ساری ٹیم نال مل ڳئے سے، اپݨے سارے دوست احباب اکٹھے تھی چکے ہیں۔ ویورز ڄلدے پئے ہیں، ݙیکھو ملک صاحب ٻیٹھے ہن، ملک صاحب ہݨ ویسن پئے نماز پڑھݨ مسجد، تاں ہݨ چاچا سئیں کھڑے ہوسن۔ چاچا سئیں ہالی اپݨی شوٹنگ مصروف ہیں، کجھ چاچا سئیں نال ہی فوٹو تے ویڈیوز وغیرہ بݨے پئے اپݨے فین نال۔ ہاں سئیں۔ آؤ، ملو اندر۔ اچھا، مل سڳدوں چاچا سئیں؟ ہاں، بالکل، ملو۔ چاچا سئیں، گاڑی دے مبارکاں تھی ڳیا، اللہ خیر مبارکاں سئیں، تہاکوں مبارکاں سئیں۔ خیر مبارک۔ ایݙے ہائے ہیلو کرو چا کجھ۔ ہائے ہیلو، کیا حال ہے بھیا؟ ٹھیک ٹھاک ہو؟ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اساں تہاݙے نال کرنے پئے ہیں۔ اللہ تعالیٰ رنگ لیسی تہاکوں۔ جی ہاں، جی ہاں۔ ٻیا سر تہاݙے نال مل تے خوشی تھئی ہے۔ ہاں۔ ساݙا چاچا توں ہی ݙیہدا پئیں ہو، اے چاچا ݙے ڳئے جیڑھا اکثر ویڈیو دے وچ ݙیہدا ہو۔ انہیں کوں مل ڳئے سے؟ جی ہاں سئیں، ساکوں مل ڳئے نے، بالکل میں لائیو ٻیٹھا ہم، تھوڑی لیٹ تھی ڳیا، معذرت۔ اچھا، اچھا سئیں، کوئی نہیں، اے ڳالھ نہیں، اساں تہاݙی انتظار ہی ٻیٹھے ہیں، ٻیا اساں کتھوں اتھاں آئے ہیں، انتظار کوئی بس ہوندا۔ اچھا، اچھا سئیں۔ اے شاکر بھائی ہن ساݙے۔ شاکر بھائی، تساں سݨاؤ۔ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت مزاج ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ ہݨ تک سئیں، اے احسن بھائی ودے ہن، احسن بھائی دے کلاس فیلو ہن چاچا۔ چاچا کلاس فیلو ہن تے ولا ہݨ ماشاءاللہ ٹک ٹاک دے اُتے ہݨ ماشاءاللہ راج کیتی پئن۔ چاچا برانڈ بݨ ڳئے، چاچا۔ جی ہاں۔ ہݨ پکچر وغیرہ کجھ بݨوایا سے، پکچر بݨوا تے ہݨ سارے دوست ٻاہندے پئے سے، کجھ ڳالھیں باتیں ٻیاں کرن، ول انشاءاللہ گھر طرف روانہ تھیسوں۔ چھکا نہ مرادا۔ مینٹیننس رکھݨی۔ ملک صاحب نا ہݨ اپݨے بارے کوں ݙسیندے ٻیٹھے ہن، ماشاءاللہ، اے چیک کرو، ساری ٹیم ہݨ اکٹھی تھی ڳئی ہے۔ اساں کسے مہران دے دوست مہران۔ صحیح۔ تے لودھراں ولیمے تے۔ وہی ہوئے تھے کہ ماشاءاللہ سئیں، ملک یوسف صاحب کوں مل ڳئے، سوہݨی ٹیم نال ملاقات تھی ڳئی ہے، ݙیکھ دوستو تساں۔ ماشاءاللہ ویورز، ہݨ آپاں اتھاں اگر فوٹوز وغیرہ، ویڈیوز وغیرہ بݨوا ݙیسے ملک صاحب نال تے ساری ٹیم نال۔ اچھا، تاں ہݨ کوئی سوال مدے پئے ہیں تھوڑے بہتے، سوال جواب ݙیسو۔ اچھا، تے اچھا، تساں ڈیلی ویڈیو بݨیندے وے کہ؟ روزانہ، روزانہ بݨینے، صرف جمعے آف ہوندے۔ اچھا۔ باقی روٹین وچ اساں ویڈیو بݨینے۔ صحیح، صحیح۔ تاکہ سارے ویورز ݙیہدے پئے نا، ولا تہاکوں ملݨ کافی لوگ چاہت رکھیندے۔ جیڑھے لوگ وی ملݨ واسطے آسن نا، انہاں کوں جمعے دا آکھیسو۔ جمعے 2 وڄے توں بعد شام مغرب تک آپاں دیرے تے موجود ہونے۔ اچھا۔ جی بالکل۔ تاکہ ساݙے ویورز ݙیہدن ولا کافی آہدن کہ ملک جمعے دے علاوہ اگر کوئی بھائی وی آسن، تاں انہاں کوں ریکویسٹ ہے کہ نہ آسن، کیونکہ ملاقات تھیسی کائنا، تساں وی ڈسٹرب تھیسو۔ بالکل۔ تے سارا نظام ڈسٹرب تھیسی۔ ٹھیک ہے، کیونکہ تساں کم کار پر کریندے وے، ویڈیوز وغیرہ دا زیادہ تر بݨیندے وے، مصروف ہوندے۔ ہݨ ہک بندہ دیرے تے آ ڳیا، اساں ٻاہر ہیں۔ اچھا۔ تاں ملاقات کائنا تھی سڳدی۔ بالکل، اے ڳالھ گرمی وچ آوے، او اپݨا سفر کر کے آوے، ٹائم اپݨا کڈھ کے آوے، تاں ملاقات نہ تھیوے، تاں اچھی ڳالھ کائنی۔ بالکل، بالکل۔ شکریہ، مہربانی۔ میں تھوڑے بہتے ڳالھیں پچھے سے تاکہ ساݙے ویورز ݙیہدے ٻیٹھے رہے ہوندن کی جانے۔ جی، جی، بالکل۔ شکریہ، مہربانی۔ السلام علیکم جی ایوری ون، جتنے دوست ویڈیو ݙیہدے پئے، سارے کوں سپیشل ریکویسٹ پیارا بھائی، سپورٹ کرو، سبسکرائب، کمنٹ لازمی۔ Thank you so مچ جی، لو you, thank you. شکریہ یوسف بھائی، شکریہ۔ ویورز، سارے یوٹیوب چینل کر سبسکرائب تے ویڈیو کر لائک تے انشاءاللہ نیکسٹ ویڈیو ہی کوئی اچھی ہوسی۔ انشاءاللہ گاڑی نال فوٹو وغیرہ، ویڈیوز وغیرہ بݨیسے۔ تو سݨیا ہوسو ملک صاحب نے آکھیا اساں جمعہ جر فارغ ہونوں 2 وڄے توں بعد۔ تے جیڑھا وی ویورز میرے انہاں ݙیکھݨ والے، جیڑھے ملک صاحب کوں ملݨ آون، او 2 وڄے توں بعد آون، جمعے والے ݙیہاڑے۔ نہ تاں اڳے پچھے فری کائنی ہوندے۔ مغرب توں بعد وی، مغرب ویلے وی فری کائنی ہوندے، جمعے توں بعد بالکل آ ونڄن۔ ملک صاحب دی ٹیم وی، ملک صاحب وی بالکل اوکے ہوسن، ٻیٹھے ہوسن۔ اے اکثر ݙیہدے ہوسو چاچا سئیں دا جیڑھا رول کرنے، جنہیں دی ٻانہہ بنے نے، اے ہن چاچا سئیں۔ دوستو، اے ݙیکھو، ٻئے وی دوست احباب آ ڳئے نے انہاں کوں ملݨ واسطے۔ ساری ٹیم کوں چیک کرو سئیں، مولوی صاحب وی ہن، سارے ملݨ واسطے ٻیٹھے ہن۔ احسن بھائی نال رابطہ کیتے سے، مرشد سئیں نال رابطہ کیتے سے۔ بھلا انہیں کہ جیڑھا تساں تیاری کر ݙیو بھیجوسوں۔ بھلا اساں ہݨ ملݨ آئے ہیں۔ چلو، ملݨ دی خواہش ہی پوری تھی ڳئی نا۔ جی ہاں، جی ہاں، مل تے خوشی تھئی ٻہوں تہاݙے نال۔ جی ہاں، پچھدے پئے ہیں تھوڑے بہتے سوال جواب ݙیسو۔ اچھا، تے تساں ڈیلی ویڈیو بݨیندے وے کہ ہک ݙیہاڑا بݨیندے وے؟ نہ، ویڈیو روزانہ بݨیندے۔ اچھا۔ روزانہ بݨیندے تے جیڑھا اے جے فرائیڈے ہے، جی، جی۔ اے سارا آف ہوندا ہے۔ اچھا۔ کیونکہ سارے ویورز ݙیہدے ٻیٹھے نا، کوئی یعنی کہ معلومات کائنی ہوندی۔ جمعے اساں ویڈیو بݨیندے وی ہیں تاں او ویڈیو بݨیندے جیڑھی دیر توں بݨ ونڄے۔ اچھا۔ اسپیشل جیڑھی ہوندی ہے نا، او چوہدری صاحب والی۔ جی، جی۔ یعنی کہ اپݨے دیرے دے اتے اتھیں پورا نظام ہے نا، بݨیا ہویا اتھیں ٻاہر ونڄے۔ پبلک آئی۔ ٹھیک، ٹھیک۔ جیڑھی پبلک آندی کہ کٹھے ٻلھیندا ڳیا۔ اچھا۔ تے ویڈیو بݨدی رہ ڳئی۔ واسطے ݙیہدے ہو نا جیڑھا، جی، جی۔ چوہدری والی ویڈیو پبلک بہت جی، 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 جی۔ اے وجہ کہ جمعے دی عوام آندی ہے۔ جی، جی۔ جی، جی، کھاٹو وغیرہ اے، او چارپائیاں سارا کجھ پیا ہوندے نا، بالکل۔ کافی لوگ آندے۔ بالکل، بالکل۔ ملک صاحب تے احسن سئیں ہوݨی ویڈیو بݨیندے کھڑن تے ڄلدے پئے ہیں۔ کجھ آپاں ہک ݙو فوٹو وغیرہ ویڈیو بݨینوں، ٹھیک ہے سئیں؟ اساں ویڈیو ہک ݙو ہی بݨوا گھنوں۔ ٹھیک ہو گیا، جزاک اللہ۔ شکریہ۔ نہ، نہ، اونویں اوچ تے سارا مطلب کہ چنڳا بندہ سارے۔ چھوٹے، اے، اݙے دا۔ نہ، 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 بابا جی، او پھل تے وی دلا نا۔ یعنی پیار کوں بابا جی ہیں، اوچے نہ ہوندے سی ہوئے۔ اوچ دا جیڑھا اݙا ہے، بہاولپور والا، تے اے حافظ صاحب بݨدے، اے اتھاں ہی کے ہوندن، اے۔ اللہ سب سو ملے جو سے دے دے، کراچی ٹائم والا۔ اے سارے نویں بلاگر ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ جی ہاں۔ کرو آپ لوگوں کو حال کرو۔ السلام علیکم۔ تہاݙے یوٹیوب چینل دا ناں کیا ہے سئیں؟ بھٹہ آفیشل رنگ۔ ماشاءاللہ، انہاں تے کیڑھے ویڈیو پیندے وے؟ تہاݙا کیڑھا کنٹینٹ ہے؟ سارے سرائیکی ڈرامے پڑے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، صحیح۔ ٹھیک ہے۔ چاچا سئیں کوں ݙیہدے رہندے ہو سئیں؟ جی، الحمدللہ۔ اچھا۔ سارے سرائیکی دھرتی دا ماݨ ماشاءاللہ۔ اساں کراچی رہندے سے، اتھوں وی انہاں کوں ماشاءاللہ لائک اور فالو کرنے سے، باقاعدہ فخریہ طور پہ دوجیاں کوں وی آہدے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں، بالکل، ماشاءاللہ، اچھی ڳالھ ہے سئیں، اچھی ڳالھ ہے۔ جی ہاں، جی ہاں۔ حاجی صاحب دے نال آنے۔ اچھا۔ اپݨے نویں پل نہ سی۔ ماشاءاللہ تے سئیں یوٹیوبر ہیں چاچو۔ تے ماشاءاللہ ویورز، ہݨ میں اتھاں اگر اپݨی ٹیم دے نال ٻیٹھا ہاں، یعنی کہ چاچا سئیں وی ٻیٹھے۔ احسن بھائی، بڑی خوشی تھئی ہے، تساں گھن تے آئے ساکوں۔ نہیں، کوئی مسئلہ نہیں۔ تہاݙے محبتیں دا بڑا شکریہ ہے، مہربانی، تہاݙے احسان نہیں سلا سڳدے۔ نہ سئیں، احسان بھرا ہے، تساں بڑا شرمندہ۔ جی ہاں۔ نہ، نہ، شرمندہ والی ڳالھ تے کائنی۔ اگر تساں ایک منٹ، ایک منٹ، کیا کہتے ہیں؟ یہ بعد دا مسئلہ ہے۔ ڳالھ بھائی تھی، ٹھیک ہے، ٹھیک ہے سئیں۔ مرشد سئیں، تہاݙے مہربانیاں ہن۔ محبتیں دا شکریہ سئیں۔ عبداللہ بھائی، محبتیں دا شکریہ سئیں تہاݙا۔ خان سئیں، تہاݙے وی محبتیں دا شکریہ۔ خیر ہے، خیر ہے، مرشد ہے، خیر ہے۔ خیر ہو، بس دے رہا، بعد میں۔ اوکے سئیں۔ آمین، آمین۔ آمین، آمین۔ ماشاءاللہ ویورز، چیک کرو، عامر بھائی وی آ ڳئے ہن۔ لالا۔ اے جیڑھے کالیا رول کر رہے ہیں، تساں کیڑھا رول کر رہے ہیں؟ میں، ہاں، میں کالیا والا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻیا سئیں، طبیعت ہے ٹھیک ہے؟ خیریت ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے بھائی، طبیعت ٹھیک ہے۔ ملک احمد صاحب ہوݨی اور سارے، یعنی کہ انہاں ٹیم دے ممبرز ہن آئے سے، اساں آوݨ شروع تھی ڳئے، کیونکہ پہلے نماز تے ڳئے ودے ہن۔ سر ماشاءاللہ ہݨ اساں پئے ہیں بیٹھک دے وچ، سارے سارے دوست، اے ݙیکھو احسن بھائی ڳیا، شان خان ہتھ دھو جو۔ اے جلدے پئے سے، ہݨ اتھے ٻیٹھے ہیں، ہݨ ماشاءاللہ اتھے کرو لائیو کجھ چلݨے پئے، اتھے کرو آ ڳئے بیٹھک دے وچ۔ ماشاءاللہ ݙیکھو، کھانا کھاندے پئے ہیں، کجھ یوسف بھائی ٻیٹھے ہیں تے عامر بھائی ٻیٹھے ہیں، تے کھانا کھا تے انشاءاللہ ملدوں۔ اے چیک کرو ماشاءاللہ بیٹھک وی تے ماحول کافی ہے۔ انشاءاللہ کھانا کھا تے ملدوں۔ ماشاءاللہ ویورز، ہݨ کھانا کھا کے دسے تے ہݨ اساں پئے ہیں گھر دی طرف روانہ تھیندے پئے ہیں۔ شکریہ چاچا سئیں، بڑی مہربانی سئیں۔ تہاݙی مہربانی ساکوں ٹائم ݙتے ہوئے۔ عامر بھائی، مہربانی سئیں۔ جی ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙیکھ ݙوں۔ ویورز، ہݨ لائٹ ڳئی کیونکہ اندھاری چلی کھڑی ہے۔ اے چیک کرو بھائی، وجہ توں نہ ہونا تھا۔ ٹائم تھی ڳئے، ویندے پئے ہیں گھر دی طرف۔ دوستو، نیکسٹ ویڈیو دے وچ ساݙی ویڈیو کوں، یوٹیوب چینل کوں سبسکرائب کرائے تے ویڈیو کوں لائک کرائے۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، میں تھوڑی سی جگہ ایڈجسٹ کر لیا۔ اوکے سئیں بھائی جان۔ شکریہ، مہربانی سئیں۔ ٹھیک ہے سئیں، بس۔ اللہ حافظ بھیا۔ ٹھیک ہے سر۔ اتنا کھلی ہے۔ چاہے سئیں، پہلے ہی مل ڳئے۔ یار۔ ٹھیک ہے۔ بائے بائے، انشاءاللہ زندگی رہی تے ول ملسوں۔ برابر ہے۔ کیا نہیں، مطلب تھوڑی چھوٹی ہے، وہ ہوندی نہیں۔ شکریہ، مہربانی۔ زیادہ وزن نہیں ہے۔ ݙیکھو، ݙیکھو۔ ٹھیک ہے سئیں۔ بڑی مہربانی سئیں، اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں کامیابی ݙیوے بھائی۔ جی سئیں، ساݙی دعا حاضر تہاݙے نال ہے۔ چاچا میرے پیر چیک کروا چا، ݙیکھ تیرا پیر تے میرا پیر ہکو نہیں۔ ٹھیک ہے، کتنی جگہ دوبارہ؟ ہاں، اوکے، تے اے ݙیکھ۔ اے ݙیکھ۔ چلو۔ اوکے ہے۔ ٹھنڈے نے ایک والے میں۔ کھلی ہے کیا یار؟ کھلی ہے۔ اے بندہ باہر نہیں دے، ایویں ہوندی ہے۔ بس انہیں بھی ادھر کھلی ہے، تو تیرے بچے۔ ٹھیک ہے، مجھے چلو۔ ہاں، ٹھیک ہے سر۔ تہاݙے محبت دا شکریہ سئیں، بڑی مہربانی۔ ٹھیک ہے یوسف بھائی۔ اوکے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شہباز بھائی۔ ٹھیک ہے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے سر، اللہ حافظ، بائے بائے۔ ساری چل چکی ہے، ہݨ اساں گھر طرف روانہ تھیندے پئے ہیں۔ تاجو، شالا تاجو۔ شیشہ نہ کھلائے۔ تو ویورز، ہݨ ویندے پئے ہیں گھر طرف، ماشاءاللہ روانہ تھی چکے ہیں، لیکن رستے ہک مسئلہ بݨ ڳیا، رستے درخت ڈھٹھا پیا، ہݨ رستہ ہی بند تھی ڳیا۔ تو ہݨ مرشد سئیں ٻیا کہیں پاسے رستہ ہوسی؟ پتہ کریندے پئے سئیں یوسف بھائی کول۔ اچھا سئیں، اچھا، اچھا۔ پریشانی بڑھ ڳئی ہے تو۔ سئیں، اللہ خیر کرے۔ جی، جی، انشاءاللہ۔ ساݙے نال تھوڑے جیہے بھرا ہیں، ساکوں ٹینشن کجھ نہیں۔ جی ہاں، بالکل، بالکل، سئیں، بھرا ہے۔ تہاݙی اوکے، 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 اوکے۔ اتر جا۔ ٻاہروں بارش اتنی نکلی ہے، ویورز، ہݨ ٻاہروں نکل ڳئے ہیں، لیکن رستے مسئلہ بݨ ڳئے۔ ݙے ݙو، ݙے ݙو سئیں۔ اے ہݨ رستے درخت ڈھٹھا پئے، تاں ہݨ ساݙی گݙی نہیں ونڄ سڳدی۔ ایں وجہ توں ہݨ تلویں سائیڈ توں ویندے پئے۔ تاں ملدوں۔ اوکے، پچھوں سئیں۔ ٻیا رستہ توں نہیں سی۔ ہݨ ٻئے رستے توں ویندے پئے ہیں، اتھوں رستہ کجھ خراب ہے، ایں وجہ توں اساں اتھوں نہیں ونڄ سڳدے۔ ہݨ ٻئے رستے توں ویندے پئے ہیں، مطلب یوسف صاحب کوں پچھدے پئے ہیں کہ بھئی ٻیا رستہ پچھوں شاید کوئی ہووے۔ بارش وی تھیندی پئی ہے، چیک کرو، بارش وی ہے تے مسئلہ کھڑا تھی ڳئے۔ گاڑی کوشش کرݨ ویسے کہ لنگھ ونڄے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوکے، اوکے، شکریہ، شکریہ، مہربانی۔ رستہ مل ڳیا کہ روڈ پہ نکل ڳئے، بس پاݨی پہ۔ ہݨ ٻئے رستے دونے میں ویورز، انشاءاللہ ہݨ گھر طرف جیڑھے پڄسوں تاں ول ملسوں۔ اوکے۔ تے ویورز، ماشاءاللہ، اے ݙیکھو ہݨ گھر پہنچ آئے ہیں، بابا سائیں کو گھر چھوڑے ہیں۔ ٹھیک ہے بابا سائیں، اوکے۔ اوکے سر۔ اللہ حافظ، زندگی رہے تو ول ملسوں۔ انشاءاللہ۔ اوکے سائیں۔ جی۔ مرشد سائیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے سائیں، مہربانی۔ اوکے۔ اللہ پاک خوش رکھے تیکوں۔ مہربانی سائیں، مہربانی، شکریہ۔ سفر میں چنڳا گزرے، اوکے۔ ٹھیک ہے پھر۔ چلو احسن بھائی۔ چلو۔ چلو بھائی۔ بھائی، شکریہ، مہربانی، تہاݙی بڑی مہربانی، جتنے اساں تہاݙا تھوڑا ہے۔ سئیں بھرا ہو، سئیں کیڑھی ڳالھ۔ ساݙی اڄ دی ویڈیو ختم، اللہ حافظ، نیکسٹ ویڈیو ملسوں۔